آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. جي ناظرين اسين پنهنجي پياري فنڪار محترم برڪت علي گوپانگ صاحب سان گڏ موجود آهيون. برڪت صاحب اسان کي اهو ٻڌائيندا توهان موسيقي حساب سان ڏيهه يا پرڏيهه ڪيستائين ويا آهيو؟ الله جون مهربانيون هتي پنهنجي ڌرتي پنهنجي امڙ سنڌ ۾ ته تقريبن اسان پروگرام ڪيون پيا ڇو جو اسان جي لينگويج به اها آهي ۽ اسان جي گائڪي به سنڌي آهي پر سنڌ کان علاوه پاڪستان جي تقريبن چئني صوبن ۾ آئون پنهنجي فن جو مظاهرو ڪري چڪو آهيان ۽ ان کان علاوه آئون دبئي ۾ يو اي ۾ به پنهنجي فن جو مظاهرو ڪري چڪو آهيان تقريبن 20 دفعا کن مان اوڏانهن به ويو آهيان ۽ ان سان گڏ الله جي فضل و ڪرم سان سعودي عربيا به ويو آهيان پوء اتي حج جي سعادت به نصيب ٿي آهي عمرا به الله سائين نصيب ڪيا آهن وري ان سان گڏ دوستن کي خبر پوندي آهي ته بابا فلاڻو سنگر آيل آهي ته پوء ان حوالي سان دوست وري اتي ڪو نه ڪو پروگرام يا جيڪڏهن شادي جو پروگرام ٿي ويندو آهي ته پوء لوائيندا آهيون ته خاص طور تي هتي سعودي عربيا ۾ معنيٰ موسيقي جو پروگرام نه ڪيون پر جيڪڏهن دوستن جو بار پئجي ويندو آهي ته پوء انهن جي اصرار تي اتي به پنهنجي فن جو مظاهرو ڪندا آهيون يعني ڪه سعودي ۾ به پنهنجي فن جو مظاهرو ڪيو آهي. ماشاء الله اسان جي ڏسندڙن کي هينئر توهان سائين ڪهڙو سائين ڪلام پيا ٻڌايو. هڪڙو منهنجو مشهور ڪلام آهي جيڪو ڪجهه ٽائيم پهريان تمام گهڻو پاپولر ويو هو، چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. اهو گيت توهان جي نانء ڪنداسين. بسم الله. هر هر منهنجي سامهون گهمي ٿو، هر هر منهنجي سامهون گهمي ٿو، منهنجي دشمن سان به ملي ٿو، اندر ساڙي ڇڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. هر هر منهنجي سامهون گهمي ٿو، منهنجي دشمن سان به ملي ٿو، اندر سوڙي ڇڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. ظلم جي به ڪا حد هوندي آ، هو ته صفا ٿي ظالم پيو آ. ظلم جي به ڪا حد هوندي آ، هو ته صفا ٿي ظالم پيو آ. دعوت تن جي روز جهلي ٿو، دعوت تن جي روز جهلي ٿو، منهنجي دشمن سان به ملي ٿو، اندر ساڙي ڇڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. هر هر منهنجي سامهون گهمي ٿو، منهنجي دشمن سان به ملي ٿو، اندر سوڙي ڇڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. چئوس ته مون سان ياري رکي نه ته لاڙڪاڻي مان لڏي. ته سائين توهان جا هن وقت تائين مارڪيٽ ۾ ڪيترا البم اچي چڪا آهن؟ سائين تقريبن هن وقت تائين منهنجا ته 50 60 البم اچي چڪا آهن آڊيو جي دور ۾ جڏهن آڊيو ڪيسٽيون ملنديون هيون سو هاڻي ته وري وڊيو جو دور آهي جيڪا به شيء اچي ٿي اها بلڪل يوٽيوب تي آهي ته ان حوالي سان جيڪڏهن اندازو لڳائبو ته تقريبن سو سوا البم ٿي ويندو بلڪل. ماشاء الله سائين سر اسان جي ناظرين کي هينئر توهان ڪنهن جو ڪلام پيا ٻڌايو ۽ ان شاعر جو نالو ڇا آهي؟ منهنجو هڪڙو وچ ۾ ڏاڍو مشهور گيت ويو هو اسان جي انور قمبراڻي صاحب جو هڪڙو بهترين گيت هو سرائيڪي ۾ سو اهو پنهنجي دوستن جي آڏو پيش ڪندس ۽ مونکي اميد آ ته ٻڌي ڪري ڏاڍو لطف اندوز ٿيندا. انشاء الله بسم الله سائين. تون ڳالها نه ڳالها محبوب ميڪون تيڏي ڳالهاوڻ دا نئين رنجي هڪ درشن به تئين دلبر دا مين غريب دلئي گنجي ڪيهي تئين نال تڪرار ڪرون تسان حاڪم اسان بندي. گهن ڪاتي ڪوه قمبراڻي ڪون، اي. حاضر ميڏا ڪنڌي. پرچي جيوين پرچاوان، پرچي جيوين پرچاوان، آکي ته ميڙهه بچاوان، تيڏي تڏي تي آوان، معافي گهنان تيڪون، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين. پرچي جيوين پرچاوان، آکي ته ميڙهه بچاوان، تيڏي تڏي تي آوان، معافي گهنان تيڪون، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين. مجبور مين مغرور تون مجبوري دا فائدا نه گهن. مجبور مين مغرور تون مجبوري دا فائدا نه گهن. قتلام ڪر قمبراڻي ڪون هڻ بي وفا ياري نه ڇن. هر هر تيڪون سمجهاوان، هر هر تيڪون سمجهاوان، آکي ته ميڙ بچاوان، تيڏي تڏي تي آوان، معافي گهنان تيڪون، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين. پرچي جيوين پرچاوان، آکي ته ميڙ بچاوان، تيڏي تڏي تي آوان، معافي گهنان تيڪون، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين، جي تون پرچين. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.